السلام علیکم۔ کھوار پروگرام مشغولگیو گنی ابا اعجاز احمد پسا خدمت حاضر۔ مشغولگیو موضوعات کیا ای جونو جو تروئی نو تروئی چھوڑنو بلکہ کندور کی موضوعات اس پر لے کو بیتم۔ اس پر سیاحت گنی، سیاست گنی، موسیقی گنی، ادب گنی، کیا حتی پت کی اس پر موضوع لیتم۔ حتی سر مشغولگی کوسی ہنونو ہے کہ مشغولگی کی شے ہنونو مشغولگیو تعارف کو کا پشتی آپ سے درخواست کوم کی ہیا پروگرامو پسا زیادہ زیادہ شیئر کو لکھتن ملگریاں سو تن فیملی ممبران سو کورو کو اس پا خواتین نمائندگی دی ہیا پروگرام کوری کو اس پا پروگرام شیئر اس پا ہر ترتیب پروگرام دوسی کی اسے پسا تمام فیملی ممبران بچین حتی نمائندہ پروگرام بوئی ہیا چینل سبسکرائب کرو ہے بہت ضروری۔ اس پا پسا کیا بات دیکھی ہائی ایشیا ٹی وی ہائی ایشیا ٹی وی پلیٹ فارم آت پسا سلودمان کھوار پروگرام مشغولگی ہے پروگرام نام پسا اس پر بچے تعاون ہے کہ ہمیں پروگرام زیادہ زیادہ شیئر کرک ہم سبسکرائب کرک تاکہ ہے پروگرام کامیاب ہوئی۔ اس پر پسا لنک سوز بوئی۔ بہت شکریہ۔ ہے پروگرام آغاز بشیل شخصیت اس پر شزرو اس پر سابقہ MNA جناب شہزادہ افتخار الدین صاحب تو کیا تعارف و ضرورت نہیں کی موسم ہے پروگرام میں شامل بھی کیے سو thank you very much sir. بہت شکریہ۔ ہے پروگرام دعوت دیکھو پچین اوچے مطلب پہلو دی کار کوری بہت خوشانی حاصل ہوئی کی ہائی ایشیا ٹی وی کیا شیئر اس خاص کوری اس پا زمال لقو روئی کا کے سنی اتا تن کیا کی مسئلہ مسائل شینی چاہے سے سیاست اسم شیئر چاہے سے سپورٹس اسم شیئر چاہے سے ایجوکیشن اسم شیئر کیا دے قسمہ چاہے کی تان ہے آپ انٹروڈکشن لوپ راو مخالا ہمیں میڈیو دور ہے زمانہ رویان آگاہی کوری بہت انتہائی ضروری پسا جام انیشیٹو گنی اسم جام اقدام گنی اسم۔ شہزادہ صاحب اسم سیاست لیود ہوسی بیکو اس پر نوخ تعلیمی یافتہ سیاست دان مگر ہے سیاست لیود دی سب بور مبور وی خور تن نوجوان میوزیشن اسے چھترارو نوخ اشیاء کن مجھے تو شیلی نام شیلی حواس سفر محمد ہونام۔ Thank you جی۔ سفر محمد تو تعارف ہے کہ بیسیکلی واقعی سپیکنگ بروغلو سے متعلق شعر مدر ٹنگ کیا کہ شعر واقعی مگر کھوار انٹرسٹنگلی ہے کہ کھوار زبانہ دی بشے کو بیان ہر نا مگر اب ہے پروگرام و آخرہ تصر غزل دی کار کوم تو بجے تیار بالکل صحیح نا۔ Thank you sir. Thank you very much. تدی بو welcome کو منا پروگرام بچ بہت مہربانی سر۔ اچھا شہزاد صاحب پروگرام چونکہ ہم بول لمبا چوڑا پروگرام نہ کو سیان مختصر لکھو سیان تغین ڈائریکٹلی اب پروگرام موضوع وشکی بھی دی سیاست وشکی بھی اس پا ماضی و سیاست گیتی ہنونو گی کو جگہ اوی ہم ہر فارمیٹا تسا بشا کو من کی ہنونو سیاست شروع کو سی اچھی لوگ دیتی پرانو سیاست وشکی بھی سی ہنون اس پا الیکٹڈ ممبران MNA ہوئی یا MPA ہوئی انکلوڈنگ مائنارٹی سیٹا جناب وزیر زادہ صاحب اسور ہیتان پرفارمنس تا ایکسپیرینس چیتان ایکسپیرینس و بنیادا کیا قسم ہمیتان پرفارمنس چے کیا کورم کو کی کونین صحیح کونین یا مزید بہتری و ضرورت چے what do you think? بہرحال اواتان پرفارمنس برا کیا لودی کو بم اتن پرفارمنس برا یقینا عوام بہتر لودی کو بزینا بوئی مگم شطرو بہرحال اوا کوس کیا ٹارگٹ کوری اوا کیا منفی سیاست اوا 5 سال MNA بیشتم الحمدللہ شکر اوا کوس کیا نا خبر نا خور کو ما پسا کوس خلاف بیان نو پشیم په بحیثیت شطراری شطرو مسائلن پشتی علی کو بچنا و تان دورہ دی کوشش شارتم ہنسے دی کہ حقیقت لودین ہوئی نو حکومت کی تشیر بلکہ نو رکو دنوں کو تقریباً سالوں شفات حمودی ہوئی مگم اصل ایشو کیا اصل ایشو مخلا مسائلن سورا فوکس بیلیک رویان ہنسے کی سال لولتا می ممبرانان تسپا دعا تان شیر خدای تان چکے علاقوں تے بہتر خدمت کو یار چاہے مولانا صاحب عبدالاکبر صاحب اسور چاہے اسپا مولانا ہدایت الرحمان صاحب اسور چاہے وزیر زادہ صاحب اسور کادی کیا سنی اسپا تان دعا ہے کہ پروردگار کو اسپا علاقہ بو مشکل علاقہ چھترو نمائندگیو کوریک نشاری اقتدار حال بھی روم موشو سورا تنقید کوری بہت مگم ایکچولی اقتدار حال بھی تی ای علاقوں مسئلہ مسائلان سورا مقابلہ کوری حسے ہانی اسقان کرونا اوتان کیا کہ 4-5 سال بابا بدرونگار شطرو خدای الحمدللہ شکر ہے وہ خدمات شطرو ریان تے شونی۔ چترو کیا دی کونا کہ بغا تو کاردو کرم شینی، چاہے ته سکول شینی، چاہے ته روډ شینی، چاہے ته سیر شینی، چاہے ته کیا دی قسمه اوا ته درونګار عربی نمشکمن. مگم فی الحال کله پت کی موجوده ممبرانان شیر مسائل چترو شینی. مثال طورا گذشته حکومت پور گیتی 2 ارب 90 کروڑ روپیو چترو یونیورسٹیو بجټ نشینی دی. بس ایجوکیشن تعلیم سم تعلق وشناری شي تو کو نیتانی متوجه واتت بهتر دیگه بونی مام اسپات شطر مستقبل هو جندتی مطلب اسپات با challenges بونی و هشتان راولیو رو electromechanical هس عام public ته پتا نو پتا بیتیو شوی مام جو دفعه اخبار کی کو ات قصه ختم بیا. راولیو ٹنلو 14.5 ارب روپیو او دوباره दोहराव कमान के 4 करोड़، 5 करोड़، 20 करोड़ नु मान 14.5 अरब रुपयो इलेक्ट्रोमैकेनिकल क्या की टेंडर बीतियो शोई एनएचओ क्यारी अतो कैंसिल आनी, यानी कि ता खुश उन क्या कि सिरान ता बिश्तियो के सिस्टम शेयर अतो टेंडरो कैंसिल आनी. तर रावलियो एक्सेस रोड हेविटी साइडा यावटी साइडा सांबुतांच्या का सूर धीरो साइडा, लेकिन छत्रो साइडा उस्मानी एसोसिएट होते कॉन्ट्रैक्ट तोरी शोई. उस्मानी एसोसिएट बगाय ओशन्युख मसारी तो पेमेंट नो बिको तान कोरमान पची बगाय। अच्छा, तार इंटरप्ट को वजह सॉरी, तान रदाव की आवामो तो पता नहीं की, मगर तयु निसी प्रेस कॉन्फ्रेंस तक कोई कोई रियान तो लुथे दिली कोई ना। बहरहाल प्रेस कॉन्फ्रेंस छत्रो अखबारात हित गितिशेनी बिको प्रेस कॉन्फ्रेंस कोरी मतलब बगाय वतन 5 साल छत्रो नुमाइंदगी और तम मसला तनकीद है कि हमित फेसबुक प्रोजेक्ट मिसाल तोरा कोरम कोरिक इलाको नुमाइंदगी कोरिक असखान कोरोना अवा मुशर्रफ उश्कार जीत भी दिखती है, मगम हाई होन जोश 5000 जून वे दूर होनी मैं क्या कर जनरल मुशर्रफ जिंदाबाद, नवाज शरीफ मुर्दाबाद रे लिखा। अवा इमरान खान नसादी बगतम, नवाज शरीफ नसादी बगतम, नवाज शरीफ भी थी अरब रुपया होनो पचपराई ता रेशनो चुमुर सेर ता देनिनो चुमुर सेर ता ब्रोजो चुमुर सेर अतरा बुम्बावो कोष्टो मुझे चुमुर सेरो शे अच्छा करते अच्छा तो जगह आवा आरसीसी सेर मंजूर करे था असे कोरम यान रुपी शेर अदगार अलावा चुमुर सेर ई खारिमाबाद पोना लकी शे शोगरा हेत तमाम अते पैसो उसरा भी तीशुनी अदगार अलावा बु पैसा खुर्द बुर्दी होनी अतन क्या किस्म तरीक़ेकार हो या तो क्या इंप्लीमेंटिंग एजेंसी क्या क्या स्थाई तो एफडब्ल्यू वाला गनी स्थानी मामाबात तफसीलात ना तो अपना खिलाफ प्रेस कॉन्फ्रेंस दी गोरिस्ता। लेकिन मां लुदी को पॉइंट है कि अतवा इस पास होन है अरब रुपया है बोलमुजी है 2 अरब 22 करोड़ रुपया है ता सीपैक रूटा हाव चकदरार गानी गिलगिता पत 55 अरब रुपया बजट की अप्रूव थी एकने का अप्रूव थी क्या से तक तोर खोर रोड कोरम चालू हुई ता गरबशमो रोड इफ्तिताह हुई हाय साल तो बजट आता नहीं था गरबशमो रोडो यानी कि 2019-20 बजट आ गरबशमो 8 अरब 64 करोड़ रुपये इफ्तिताह बीरू प्रोजेक्ट हो बजट रने जोनो हुई इस पास थोड़ा बोल मुझे की थी। सर मसवाल दी हस इस पर एमपीए एमएनए है बरा है तम परफॉर्मेंस क्या प्रोजेक्ट निजोन होई रेसन हतत क्या कोन हतत क्या? ता तेलु दोमान ता तेरिच लुट ओवी 16 लगभग 16 अरब रुपये प्रोजेक्ट से अतो अल्टीमेटली पीसी 2000 भी थी शोय, पीसी 1 टेंडर भी थी शोय, एबीएम इंजीनियर्स अंत तो कोरम तोरी शोय और डिटेल सर्वे अतगारा से और तो बशली बोसी तो पच पैसा दी एलोकेशन दी भी थी शोय बजट भी मौजूद छे 2018-19 दी 2019-20 दी अतगार पुष्टोत बजट किताब सब हमित इंटरनेट मौजूद छेनी हतान की public service development programme रे कादी एजुकेटेड मोश की नेता हतान पता बोई की हमित क्या की गुज़श्ता छोर 5 साला क्या की मुख्तलिफ किस्म मुखालिफिन रोशनी की फेसबुक को प्रोजेक्ट फलानी प्रोजेक्ट बस्तानी प्रोजेक्ट अब साथ लुदुमन की त छतरा 36% mobile phone coverage शोई 2013 पुष्टि universal service fund होते 1 अरब 90 करोड़ रुपया दियोनो भी थी असे एरापत या खुलाशपत mobile service share ई बरोगलानी की ई रंदुआनी की 36% ऐसे उसनी 97% तो निसाई हमित मखला परफॉर्मेंस शुनी ता ई कामो तान का मजदूर असो दुबई कोम के का सऊदी अरब असो का अमेरिका असो का खूर जगह असो का कुर असो माम रोहित तान अथे रिश्तेदाराना असो दिया उशनी दुनिया सो मतत कनेक्ट बिती इस्तानी बिको हाया ई प्रोसेस शो development मगम अथे प्रोसेस हां से रुकाव होय बेचता कोस परफॉर्मेंस हो इस परफॉर्मेंस हो बरा मखला अवाम तान बेहतर उसको मुख्तलिफ रोई प्रेस कॉन्फ्रेंस दी कोरी सुनी मतान खिलाफा क्या बता कि गरशमो रोड इफ्तिताह भी थी अत्यान सुतान स्पा इब्रार प्रेस कॉन्फ्रेंस को रहता है कि खिलाई प्रोजेक्ट तान इफ्तिताह हो कोरतानी रेगो हाय साल क्या होता है कि गरशमो रोड बजट are नेतानी अते ब्रार तान कितना कि स्पा सुरा बलोट जुलुम होई बेको। ہے پروجیکٹو نیستانی اور منگی ہوا کیا پریس کانفرنس دینو ارتام کور کو ابا خدای مہربانی دوڑ دھوپ کوری استام پرائم منسٹر 5 دفعہ چھترا گنی التام الحمدللہ شکر۔ تا بجلیو مسئلہ چھترا ٹاؤنا 22 سال اچھا بجلیو مسئلہ حل ہوئی، بلکہ بروغلار گنی ارندو پر تمام جگان بجلیو سروے کوری ہن سے دی 7 ارب 64 کروڑ روپے پروجیکٹ ہن سے دی بجٹ اشین اتن کا کی امپلیمنٹ کورینی چھترا پیسہ خرچہ نو بائی برائے بغائے 5 سالہ مسلم لیگ حکومت 62 ارب روپے چھترا خرچہ کو ہوئی۔ پورا قومی اسمبلی 342 MNAs مجھے 100 زیاد فنڈز چھترا گیتی شنی خرچہ بیرو فنڈان بودمان پیسہ تے بجٹ گیتی شنی 173.5 ارب مگم خرچہ بیرو پیسہ چھترا راو شوی 342 MNAs قومی اسمبلی سے ٹامجی اتا مجھے چھترا ٹاپ آو شوی 62 ارب روپے خرچہ ہوئی۔ سیکنڈ جو نمبر آستا ہے چودھری نثار تو حلقہ بیتی شن جو 7 ارب روپیہ۔ اب بہرحال کیا تان اورو پرچار نو کمان بیسیکلی اللہ وشکار ایمت مقامی لاویتی شی الحمدللہ شکر او ہے فخر سره لودمان کی او صداقت سره ایمانداری سره شزرو یان خدمت کو شو ارتم تغار هنس کا کیا خونیان نو کونیان ساده معلوم هنس ایشوز سره فوکس نکی هنس کیا کی فوکس ہے سیاست وانگتی چھوٹا او انگتی ذات پات حساب سوری انٹرپشن بچے حساب تو ساکورا صاحب اب ام تن موجودہ MNA صاحب اولانو تقریر کارا مس جمعہ چٹی برا تقریر MNA پارلیمنٹا سودو برا تقریر چھترا NGOs فاحش بھلاو کے اولانو تقریر دروسا ہتوار ہمیں ریئل ایشوز چھترا بہرحال کراپت کی سودو تقریر شیر سودو تقریر کو اوتاتی حمایتی اوتان دی قومی اسمبلی اسی کا ترو چھوڑ دفعہ ہوا ہے سودو خلاف اوتان او تقریر کریس ہورو خلاف ای سٹرگل بغائے کندری 25-30 سالاری چولی شیر کور کو سود کیا کہ شیر نہ تک مذہبہ ہورو اجازت شیر کورونا تانس کلیر کٹ میں شیر کہ ہیج ناری اسنو ہس ای ایکسپلوئٹیٹو سسٹم یعنی کہ احتصال رویان احتصال بیان یعنی کہ غریب ہوتے حیات سسٹم سے چکیا پیساو تام بوئی امیر موش مالدار باو گوئی بیگو بہرحال کلا پت کی سودو تعلق شیر اسے سپیچ صحیح لیکن کلا پت کی NGOs ان تعلق شیر پت NGOs ان ضرورت شیر بروغلا NGOs ان ضرورت شیر اراندو NGOs ان ضرورت شیر تیریجا NGOs ضرورت شیر گرب شما NGOs ضرورت شیر حتی مخالفت و مخالفت نو کرے ہیچ نہ سو اتفاق نو کو سن کی NGO فحاشی پھیلاو کرو کیا کردار ادا نہ کرے NGO کرو کی فحاشی پھیلاو کر دو یعنی یقینا اتن خلاف ایکشن بیلک مگم کرو کی فحاشی نو شوی مخلا اوتان ڈیولپمنٹ سیکٹر بیچی سم کم از کم ما 18 19 20 سال ما ڈیولپمنٹ سیکٹر بیچی شیر او یو ایس کور مارتام AKSP دی کورم کوری سو فور ادارے دی کورم کوری سو ما لودی مقصد ہے کہ ڈیولپمنٹ سیکٹر ضرورت کیا NGO دی کی پیسہ کیا دی ملکاری انگیتی پا علاقہ یا خنا بیان یا بروغلا بیان یا لاسپا بیان یا راندوا بیان یا تیرچا بیان چھترو کیا جگہ دی کی خرچہ کا دی بے اسس پا تو پاچ پتو شکریہ کرے۔ اچھا صاحب ہوئی 5 سال MNA چھترو بیچتو one of the few leaders کی تو 5 سالو پورا کوری تگا یونیستو نیشنل اسمبلی اری تروی ہش پروگرام پروجیکٹن مدلو کو بسا فلیگ شپ پروجیکٹس کی حدتم پوشی فیوچرا رویرن کی افتخار نامنی MNA کی تیستائی ہمی پروجیکٹن نسبت چھترو تن چھترارین تن آواتا تے تروی پروجیکٹ نو آواتا تے بشیر ای پروجیکٹن لو تدی کو بوم اوا تماما نمان نو گانیم مام سات ہلو دومان کی اوا MNA بیکار پشتی شازده صاحب زمانہ راولیو ٹانل مشرف حسین بیتی افتتاح کوری استای اسی بلوٹ پروجیکٹ شوی مگم مکی ادا کیا ہوئی ای ارب روپے سالانہ 70 کروڑ یا 80 کروڑ روپے سالانہ راولیو ٹانل ایلوکیشن ہو شنی الحمدللہ شکر کہ اوا نواز شریف ٹکے 24 نومبر 2014 تو اوا 6 ارب روپیہ کوریتم سالانہ یعنی کہ 800% اضافہ ہوئی 5 سالہ لکه 5 ایگان ارب روپیہ حساب 5 ارب روپیہ خرچہ بسیر مگم 5 سالہ راولیو ٹانلو سره بشیر 7 ارب روپیہ خرچہ ہوئی ٹوٹل 30 ارب مجاری بشیر 7 ارب روپیہ نواز شریف پای ہشتان گولین گولو پروجیکٹو بت اس پرانو پروجیکٹ شوی شاہ صاحب زمانہ 2009 یا افتتاح شي مگم اتو سالانہ ایلوکیشن ای ارب روپیہ ہوشی 5 سالہ 5 ارب روپیہ خرچہ بسیر مگم 5 سالہ 28 ارب 50 کروڑ روپیہ گولین گولو سره خرچہ ہوئی وہاشتان تم موبائل اور فون اور ٹاورزن کیا شمن 1 ارب 90 کروڑ روپیہ universal service fund روتے مرکزی حکومت دیتی سو مرکزی حکومت دیتی سو ٹیلینور تو ٹینڈیر کوری گانی سو چھوڑ کمپنیاں مقابلہ کوری وہاشتان گیسو پلانٹس تا جنگلاتو کیا کی کٹائی بیان یا مثال اترا تا کیا کی موسمیاتی تبدیلی بنیان اتو دی چکا بچے کو بچن غریب موش دارو ہانی زیاد اسکور کو نو بیان مگر بیسیکلی معلوم دی مقصد ہے کہ گیسو پلانٹ دروس اویونو چھترو پچ بیتشنی کم از کم علاقو چ پادرو اتغار استفاده کنی پلانٹ کی لاہورا پیتشنی جو سالو چ پاتوی زمین دی چھترا گانی شنی کا ہے پلانٹان گیس لودو سن ابا گیس لودو من۔ بیکو وہشتان خور دی آتا اسقان لو ایسے نچوڑ ہے کہ تروی پروجیکٹ شونی 2013 پشتی بجٹا مرکزی حکومتو ما اوا 2017 2018 حکومت ختم ہوئی، مگم 2017 جون پت یعنی کہ ختم کو اس سال خور مزید شو 4 سال چاہتان 24 ارب 24 پروجیکٹ ہونی، یعنی کہ 21 پروجیکٹ مرکزی حکومتا چھترو پچین بجٹ اضافہ۔ سی پیکو نستو حکومت ہش لو کرا تو کہ سی پیکو کمیٹیا شامل شو احسن اقبال سم ذاتی تعلق شي یا خو کے تعلق شي ہتو سم تنشک روپی شي ہر روشنی کی چھترو اندرنی مختلف روڈز پروجیکٹ کیا کشن ہت سی پیکو حصہ سوز بیتی شن روشن ہنس ہر لوگوں نے کی ہتا سی پیک نزونو ہوئی اس کہلے پت تک انفارمیشن شي۔ چھترا تت کی چاگلو پرتام کی تروی پروجیکٹ شنی بجٹ مرکزی حکومت 2017 پت یعنی کہ 4 سال اچھا 5 سال شروع بھی کر پشتی 24 پروجیکٹ ہونی، یعنی کہ 21 پروجیکٹ اضافہ ہوئی۔ کل پت کی سی پیک کو پروجیکٹ شیر چکدرار یعنی گلگتا پت 55 ارب روپے پروجیکٹ ہانسلی بچا شیر اپرو برو پروجیکٹ تا شاندور روڈ تان بشیر جوماس تو سروے ہوئی۔ بشیر جوماس ہس کیا ای باسو جوباسو کرونو شی بشیر جوماس شاندور روڈ تان سروے ہوئی۔ سر ہمیں پروجیکٹ ہم بجٹ نزدیکو وجہ کیا؟ بجٹ نزدیکو مخلا وجہ ہے کہ علاقوں تے موجودہ حکومتوں توجہ دیکھو غیر سنجیدگی پرائرٹی نو، بالکل پرائرٹی نو ہے پاچے کہ نواز شریف وقت کی 62 ارب روپے 17 پریکٹیکلی خرچہ بیتی شیر اتو وہ ثبوت N H O ریکارڈن لولانی نیٹ شینی ویب پیج کی بغانی پلک تمام انفارمیشن شینی وہاں بجلیو محکمہ کی بغانی گولن گولو پروجیکٹو دی کیا پیسہ 5 خرچہ خرچہ بیتی تد شینی وہاں ٹیلینورو ٹاورز انسرا کیا کی پیسہ خرچہ بیتی شینی یا مصر ہونا یا بلموجیا کم از کم 3 3.5 ارب روپیہ زیاد ہونا چی بلموجیا مجتام 17 پیسہ خرچہ بیتی شینی۔ بہرحال حکومت و توجہ چھتروش کی کام شیر کا بوروئی ہر رین کی ملک و حالات خراب بھی تھی اکانومی خراب بھی کو بھائی اکانومی خراب بھی روپے نواز شریف حکومت 5 سالہ 32 ارب ڈالر وام گانوں بھی تھی شوئی ہس ایلوٹ الزام شوئی مام 37 ارب ڈالر وام بیریری قرض کو اس پاسورا ہوشونی اتانتے 37 ارب ڈالر ادا کرونو بھی تھی شوئی 32 ارب ڈالر وام گانوں بھی تھی شوئی 5 سالہ مگم ہیا سال ہیا حکومت ہیا اس سال چ پھتو مجتان کم از کم 20-22 ارب ڈالر وام گانتا ہے ہے مجاری کیا 50 کروڑ روپے 1700 خرچہ بھی کرو ہوشیا۔ ایسے لو ہے کہ P T I حکومت ٹھتو تن کیوں تو کروں کوئی ووٹ نہ ایم این اے تو جیت بھی کو بتائی نہ ایم پی اے جیت بھی کو بتائی ایسے ودی اس پسورا احسان کوری وزیر زادہ صاحب اس پتے ممبر رس بنوا۔ بہرحال وزیر زادہ صاحب وہ ابا تو جم مش وزیر زادہ صاحب اسے یقیناً P T I حکومت پشتی فوزیو ممبر شترو گنیس سے جام کرم گوریستے جام کرم جام ریلی ہاشتان وزیر زادہ دی تقلموش تان کوشش کیان، لیکن وزیر زادہ تم مرکزات نمائندگی نو کیان کیا صوبہ نمائندگی کیا تانا حوالہ سے کیا کہ تو کوشش شنی دور دوب شنی مرکز پروجیکٹ ان اشتو دیران، لیکن تا مرکز پروجیکٹ ان پرسو کر کو بچن ای ڈیڈیکیٹڈ ہیا ایفرٹ بیلک مرکز تا ایفرٹ بیلک اوا تان مصر اترا بوریان تے پتہ کہ اوا انشیو دفتر بھی 5 گھنٹہ 6 گھنٹہ 8 گھنٹہ دی انو سنشیس پلاننگ کمیشن پورا پاکستان تمام ایم این ایز مجھے کم از کم اوا 1000 دفعہ واتے 5 سالوں مجھے اترا 20 بجلیو منسٹریا گیسو منسٹریا تمام کندوری کی اتشون ہے N H A والا نساتان کوا کندوری دوا اترا اس کوریسو۔ بیسکلی مالو کا مقصد ہے کہ چھترو پروجیکٹان بجلیو تان او سال دوم اوا کیا ہوتا کہ بجلیو ایسو شوی اولا پرائم منسٹر کے ڈائریکٹیوز ایشو کرے اتغار اچھی سروے ٹیمو گنی اوتان پیسکو ٹیمو گنی بیسو ارکاری آلتی سو گرم شما آلتی سو گوبرا بھی کو ہی ماریر بانگا بھی کو ہی ماریر لاسپا بھی کو ہی ماریر ایرا ارکاری مابدا بھی کو ہی ماریر مالو کا مقصد ہے کہ اوا انوس انوس چھوی چھوی نورے ہم کرمان فوکس تا کرو استرو کی تو پاسو بوشیلی رو انوس تے انوس نورے چھوی تے چھوی نورے کرو مارو بو ادب سورا گستاخی موبایل بو ادب سورا سوال کو منا وا سوال کی نو اتم لولاک سوال کونی تو ہن شیلی کروں کا دبراو الیکشن 2018 جیت بھی کو بتاؤ روئی تو ریکگنائز کونو آ رہی کیا وجوہات ہیں؟ بہرحال 2018 الیکشن کیا کی شو پورا قانون پشتا شیر ہاں سے آتے جذبات لودی باغانی نیا پاکستان بنے گا یا فلانا ہوگا کوئی کا اسلام و کفر و جنگان لو دیو شنی سپا تاریخ قوم سپا ای قومی اسمبلی سیٹ۔ پشتی جو صوبائی سیٹ ہوشن ہاں ای صوبائی سیٹ ای بچ اس پاس بولموجی ہائی ہون اس پاس 2015 دی ہائی 2013 دی ہانی اتے واجن دی اس پا بشیر جوش سال اچھی بات کل پت کی تا اور تعلق شیر کہ جیت بھی کو کنو بتاؤ جیت بھی کو پاکستان ہے سینیٹ الیکشن ہونی 64 ووٹ سینیٹ چیئرمین خلاف 45 یا 50 ووٹ تو حقا مگم جیت ہوئی کہا کہ کم ووٹ گانی سے ایسے اچھی بیچی تھی سینیٹ چیئرمین تا آیا پاکستان و سیاست پاکستان و جمہوریت ہے شکلا پسا پشتا شیر وہ ہشتان ہے قاسم سوری رے نیشنل اسمبلیو کہا کہ ڈپٹی اسپیکر سور 55,000 ووٹ تو خلافہ الیکشن کمیشن تن ہمیں ووٹ ایگزسٹ تان نو کنی ہمیں جعلی ووٹ رکھو سپریم کورٹ تو اچانک تیترا نشے تان سیٹا۔ بہرحال پاکستان ہے سیاست تو ہے ڈور کیا کشنی اچانک نشی ترجیح ایران کا شیخ رشید کی اس سال پشت اعلان کیا کہ یار فلانی موشو خلاف جوڈیشل مارشل لا گوئی یا مصر طرف فلانی موشو پولنگ دیتی تو انہیں زنو گوئی ہار بوئی رکھو بویا نزتان جب تک ہمیں پیشنگویان خالی پیغمبران کور کو بونی مگر ہمیں روئی کی چاکوری پیشنگویان کونیان پاکستان روئی چتر روئی دی مقالا ہاں سے ہمیش نہیں کچھ کونیان۔ مت پتہ سے پروگرام بہت سیریس ہوئی سیاست دلچسپ تان مگر سیریس بیان مگر آخری ای سوال آخری تسا کومن تو MNA بیروا مختصرا مدت و کچکی میوزیشن ہوتا نسا نشے ہو ہم یہ پتہ صرف اس پتہ کار گئے کہ ٹائم دیگو نہ تو MNA بیروا نوخ کیا کرسو مختصرا؟ ہوا اس لیے کیا ماں کیا نو کر کو کیا موڈ نو شوئی ہے پرانو پروجیکٹان کیا کی شنی بجٹ کیا کیا سے دیشنی اتے پروجیکٹان مجھے 173.5 ارب روپیو پروجیکٹان مجھے بشیر 8 ارب روپیو پروجیکٹان بجٹان نزونو بشیر ما کوشش ہے بسیر کی کیا کی ہراشنی ہے تان کی پارچولسینی چھترارو تقدیر چھترارو مستقبل ہے پروجیکٹان تھوڑا ساؤس بسیر اوا کوسترا دی تنقید نو کمان ہن سے دکھا کی MNA MPs پا صاحبان سنی ہے تان پا قدرو نگاہ نتان لالسیان مگم حقیقت ہے کہ ہیت کے پارٹیاں سن تعلق شیر ہے پارٹیاں پاکستانو لٹ لیول ہے تن کے وجود نکی نو بھی گوا جین دیتی ہے تن آواز دی کیا قسم شیر اسے قسم ات قسم آواز نو بیان کی تہاں سے بہرحال کافی جدوجہد کرے بیان مگم تا ای لٹ سیاسی پارٹیو ای پلیٹ فارم حساب لک اتے سٹرگل کرے اچ تا تے وزیر اعظم سن تعلق ات قسم بیلی کی تو تان علاقوں وش کی توجہ دی گو بچن کوشش کرے اتے برابر مزید پبلک مخالصیت بہتر اسکول کو کوئی بسوری بسیاست آتم سب بور آتم بکو ہے مجھے پھوپھو کھامو میوزک ہے سدوسی تاکہ پسدی کاکی میوزک بچے انتظار کری استمی اب سیدی دیم مسور سفر محمد و تعلق بروغلو سو شیر بروغلا واخی زبانو لودیک کندوری جون سنی سر تقریباً حسن سر کافی سنی کہ شماره کندور کشون کندور روی 280 کشون 280 کشون بیگو هر روی تندوری واخی زبان لودیان بالکل بالکل سر دل سر اسپا اس زبان اسپا اچھا بیگو باقی سب کندور کی واخی سنی ہتن تو کھوار دی گوئی باز اینو دی گوئی سر اچھا تو کھوار کے قسم ٹھیسوس ده ملگری انصار یا بری نیسی بنیه سبق رسا ندرا کوسو نو سر سقی از ماش کی کوی والا هنسوز پرشته تریشی اچھا سفر محمد های ایشیا ٹی وی یا چھترو واخی زبانہ نمائندگیو کری پروگرام دی کوئی همو پروگرام خامخلو دور تبارا مپکرا هر ستوری چی کی واخی زبانہ دی کورا میوزیک کو شوقو کوس کورا خوار دی کوس هنون کورا افکی درخواست آتم کیا اسپت بشاور کیو اسپت بشیز سر کیا ذکرتم بشه گو غزل چتراری مشهور غزل اسپت را بالکل سر کاہوس ہتو لوڑی بوا پوشیرو بوئی ہسے، کاہوس ہتو لوڑی بوا پوشیرو بوئی ہسے، تنشیرا پکا ہوس دیتی ہوسیرو بوئی ہسے، ہائے اوسیرو بوئی ہسے، ہائے اوسیرو بوئی ہسے، اوسیرو بوئی ہسے۔ آسمان پنجرا شوکی درکنی کی ہانون، آسمان پنجرا شوکی درکنی کی ہانون، تے ہوش کو تاندرار بیری نسیرو بوئی ہسے، ہتے ہوش کو تاندرار بیری نسیرو بوئی ہسے، تنشیرا پکا ہوس دیتی ہوسیرو بوئی ہسے، ہائے ہوسیرو بوئی ہسے، ہائے ہوسیرو بوئی ہسے، ہوسیرو بوئی ہسے۔ معصوم ہنی دنوں کی ماں پوشی گلی چاکور، معصوم ہنی دنوں کی ماں پوشی گلی چاکور، ظالم ہنی دنوں کی مرو سیرو بوئی ہسے، ظالم ہنی دنوں کی مرو سیرو بوئی ہسے، تنشیرا پکا ہوس دیتی ہوسیرو بوئی ہسے، ہائے اوسیرو بوئی ہسے، ہائے اوسیرو بوئی ہسے، اوسیرو بوئی ہسے۔ بشکریہ اس پر پروگرام شیلیارو ہیا سورتو اس پر بو مختصر بو پھتو کی برگ گنسی ہتغار اچھی کہ پروگرام بو ملال نو بہچی شیر اس پر پروگرام ختم گوسین، مگر فی الحال ای بریک۔ برکار اچھی ای دفعہ خور ویلکم معصوم شہزادہ افتخار الدین صاحب بچے سفر محمد صاحب کھال معصوم ہے پروگرام شامل سنی۔ شہزاد صاحب سیاست لو ہوئی مزید اب تک کے ٹائم نو گنیمان کیا میسج اس پتن ہر روی ہے سن کی سوشل میڈیا استعمال کنین، سوشل میڈیا با مقصد استعمال کو لیکن رویان تن مسائل حل کو بچے، تن رویان مشکلات کم کو بچے استعمال کو لیک عوام بچے کیا میسج، عوام سا کیا ایکسپیکٹ کو سن، ممبرن سا کیا ایکسپیکٹ کو سن؟ سوشل میڈیا پچن ما میسج ہے وہی کی چونکہ سوشل میڈیا گیتی پوشنین ہائی لائٹ سے پراپر طریقہ کو بنیان ہے ای پلس پوائنٹ، لیکن ہے سوشل میڈیا بو انتہائی نیگیٹو طریقہ منفی طرح استعمال کرن بیان ما سہمت گزارش ہے وہی کی زندگی سیریس شناری ہمو رسپانسبلی ذمہ داری اس سوشل میڈیا استعمال کرن بائی کیا کہ حقائق شنی حقائق سورا فوکس بیلک۔ کیا کی پروپیگنڈا شیر پروپیگنڈو as a tool social media استعمال نو کورلی کور کو فلانی موش کا دی کی ایش ناری یوٹیوب یا فیسبوک یا پور دی کیا دی ارا کی سوشل میڈیا ای غلط نیوز واسے پھیلاؤ کرو شوی اتے نیوز ہوسکے پبلک تے کاد اتلو دوی کہ ہیلو صحیح نو رے ہم بیک گراؤنڈ کیا رہے ہے بچے مخلا ہم بہت ذمہ داری ہوتا را ہم استعمال کر لی۔ باقی بیشتر ہے کہ الیکٹڈ ممبران مخلا پسر تان کورمو زیاد بہتر جوش کونی پبلک آتا تے مینڈیٹ دیتی سو اس mandate M N اے صاحب کو بہت سینئر مینڈیٹ اس احترام کوسیان یقینا حتی تے ما اشکیا اسنی کی یقینا تان کورمو اس پسر بہتر ہوش کونی حتی تے پبلک کو مینڈیٹ شی رہتا تان طریقہ کارو مطابق کیا کیا حالات شنی تان سٹرگل کونی اس پاتان تے دعا شیر کیا پروردگار تان کامیاب کرو۔ باقی پبلک ہوتے اس ما ای میسج ہے بوئی کہ چھترارو سوسائٹیو گندہ کر شکر بنیا، یعنی کہ منفی اشنیان سورا اب بکل کے لودم ساتے کی گزشتہ الیکشن اتان مثال اترا چھترار تو ایش ناری ہے عام بچیر کی ذات پات و سیاست اسرا بو فوکس ا پونت مٹرا گیا ودی تا سنی اسماعیلی دی بتشیر بالکل بتشیر کہ بھائی اللہ ما پیدا کری سو تا پیدا کری سو ہے براگنیاں پیدا کر کاتی کسو اسے تو چیت نا اتو تخلیق نا اتو کس کس کیا درا پیدا کیا نا ستے اللہ منشا کیا اتو تو تو اختیار ما چتا اختیار نو۔ باقی بیشتے ہے کہ ہے ذات پات و سیاست ہس کس کی حاجت نہ گوئی اس پا ایشوز آن فوکس کرے لک ہیں حیا تو ایلو ٹچ آرو کی حیا سنی اسماعیلی اور اس دی فوکس کرون بیان نفرت پھیلاؤ کر کو شو کرون بیان رویان ای پلیٹ فارم جمع کر لک ای محبت و پیغام دے لک سنی موشو دی مسئلہ بشتی اسماعیلیو دی مسئلہ بشتی سنیو دی روڈ پکا حجات اسماعیلی موشو دی پکا روڈ حجات سنیو دی گیس حجات اسماعیلیو دی گیس حجات سنیو دی روزگار حجات اسماعیلیو دی روزگار حجات وہ ہرتانی والے دی سوشل ٹیلی فون یا کمیونیکیشن ہو کیا کی اچھی نہیں اچھی نہیں ایوالیو یونیورسٹی کی حجات ایواتی والد یونیورسٹی حجات رولی ٹنل دی کیا کی شوی صفن کامن مسئلہ ہو شوی ہرتان گولن گول ہے گولن گول بشتیو ترسیل تمام بروغلار گانی اراندو پات اواتان کشو ہرتا متما بجٹ آتے تھان سے دشنی ہت کیا ٹائم امپلیمنٹ بونی آتے بار آوا کیا دی گونو بوم ما عوامت دی ایسا ہے کہ ہر الیکشن اور 5 سال بھی کو اسلامت کیا خطرہ نو بین کو ہے اسلام ہلو 5 سالو مجتان کے بچ بنیا اسلام اسپا ہار ای ہا گانی کوٹما اللہ شکریہ گورلی مگم اسپا ذمہ داری و مظاہرہ کرلی کی بھائی سیٹ گانی کو پاچین اسپا ہمیں ناران دوسیان ادغا چی ہے سوسر اسکان نارا ذات پاتو نارا سوسر اسکان مسلک و نارا سوسر اسکان مگم ذمہ داری سرا اقامو مسائل پشتی علیک حسانی اسکان نو ہوروپا چتا بود دل گردہ حجت رویان اتو چاکے ہندوستان مودی دی گانی سو الیکشن پا ہمیشہ سا فوکس نو کرلی پبلک دی ہیش نے سرا الرٹ بیلی کی تا سیاسی فیلڈ کیا کی سیاست دانا سنی ہمار علاوہ دی خور ہش دی پلیئرز سنی کی آتے پتنگ آتے ڈورین کھینچاو کنیا بگو ما گزارش ہے کہ چھترا امن بیلک چھترا خیرو لو بیلک چھترا ترقی لو بیلک ہتام سرا پا کی فوکس آرتام اس پا ملک ترقی کوئی کینو آرتام اس پا قفا سرو روئی اس پا تاموش ات ٹوکی ہموش ذات پاتو چاہے مسئلہ کچھ ہمیں تاموش ڈیوائڈ کیو اس پا تان علاقوں مسئلہ پوچھے کنو بس۔ شہزاد صاحب thank you very much again اور سفر محمد تدی بہت شکریہ۔ پروگراموں ختم کو کار پرشٹی پساتن یہ اپیل ہے کہ یہ پروگراموں بے شک بویش ناری پسا خوش نو بیتی پسا دا پون نو دیتی بویش ناری پسا خوش ہونی کیش ناری پون نو دیتی کیش ناری امپروو کرے لکھ ہاتے تان برا کمنٹ کرور ہمو تن ملگیرین سن تن فیملی ممبرن سن شیئر کرور تاکہ زیادہ سے زیادہ روئی اس پر ہے پروگرام کار کونی اس پر فیڈ بیک دونی آئندہ کے پروگرام کی بیرونی پسا سوالات اندی شامل کو سی اس پر نست ٹاپک کو سوشل میڈیا ذریعہ پسا سم شیئر کو سی پسا سوالات دی اچھی پروگرام شامل کو سی لہٰذا ہے پروگرام ریان سو شیئر کرور ہے پروگرام ختم کو کار پشتی ہے پروگرام دی میوزک و خور میوزک و ذریعہ ختم کر مشکمان ابا سفر محمد دوبارہ درخواست کن کی ستار بشی اس پتہ نسن رزوا برکت بوئی کیا ہے۔